دوستو، میں ہوں محمد عباس اور آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل محمد عباس کے نام سے۔ یہ دیکھ سکتے ہیں اجمل ساجد آیا ہوا ہے۔ لالا، ایویں گرمی تھیندی پئی ہے، 5 منٹ صبر کرو، میں رڄ کے بݨا کے، رڄ کے بݨا کے، 5 منٹ میں آتا۔ یہ دیکھ سکتے ہیں۔ یہ تھوڑی دیر کے بعد جو ہے نا فنکشن شروع ہوتا ہے، تو پھر آپ لوگ کو دکھاتے ہیں فنکشن۔ یہ رش بھی لگا ہوا ہے اندر۔ کرݨ چاہندا ہاں کہ پروگرام دے وچ سٹیج تک رش نہ کریسو، اپݨے اپݨے نشستیں تے جیویں ٻیٹھے ہو ٻیٹھے رہسو۔ ساݙے پیارے بھائی عبداللہ خان، ملک راشد خان، موسیٰ خان، ریحان خان، ملک پرویز ڈھانڈا صاحب، ساݙے قابل عزت بھائی، او وی تشریف گھن آئن، سب دا دل توں شکر گزار ہیں۔ ملک راشد خان، ویلکم۔ انہاں دے پیارے سڄݨ قیمتی ٹائم کڈھ کے آئے، سب دے دل توں شکر گزار ہیں۔ جھمر دا پڑ لڳسی، محفل پہلے ہی آتے آتے۔ ساݙے پاسے جامو والی ٻیٹھے، پتہ نہیں ٻیٹھے ڈھیر ہو ڳئے۔ تے او فقیر ٹپے نال مݨکے دے۔ تلو تمبو لڳے پئے ہن، فقیرݨی ریڑھے تے چڑھی ٻیٹھی ہئی۔ او چھوہر کوں آہدے، کھڑا ہاویں گݙا ݙیکھاں، گودے دی شادی ہے، ٹکر کھن توں۔ کتھائیں اڄ رات اتھیں گزریسوں۔ او گݙا تلے لہہ ڳئے مݨکے دے تلے چھوہر۔ او دیگڑیاں میگڑیاں مگریاں چا تے دیگ دے سر تے ونڄ کھڑن۔ او جاموݨی شودا ہک دیگ پکائی پیا، 10، 12 بندے مہمان سݙی پیا۔ او آکھے، فقیر آ ڳئے تے ایہ کھاندن، میں کیا کراں؟ او آکھے، ہݨ انہیں کوں کیویں روکاں؟ او وساخ دے وچ ٻلہا ٻیٹھا، وساخ والے کوں آکھے، بابا اٹھو، اے اللہ دے فقیر آ ڳئے، میں انہیں کوں روٹی کھوا گھناں، تساں ذرا ٻاہروں ڄلو۔ انہیں آکھیا، ٹھیک ہے سئیں۔ او فقیر فقیریاں ٹھکیندا ٻاہروں 2 کلو دا تالا لا کے آکھے، ہݨ چلاؤ روٹی۔ او ہݨ سیخیں کولوں او ٻڈھڑی تاڑی کھڑی ہے، او آکھے، اوئے شالا، جیویں سو ڈھک نہ ٹکر نہ ݙیندا، پنݨ the time ہی ویندا پئے۔ اساں ٻی وستی چ پن کھوا کے دی۔ سردار محبوب خان جو آ رہے ہیں، روڈ پریشان نہ تھیو سر، تو اس وچ۔ کمال مہربانی سردار یوسف۔ سعودی عرب دی تاریخ دے وچ اتنا وݙا پروگرام سردار محبوب خان ارینج کیتے۔ انشاءاللہ میں چاہندا کہ سردار محبوب صاحب ہک ݙو لفظ لکھاں۔ السلام علیکم بھراؤ، میری سارے بھراویں کوں سلام تھی ڳیا۔ اپیل ہے، کھانا اور روٹی تیار ہے، تساں ترتیب بݨیسو تو کھانا کھوسو۔ ایں رش نال سب شے ٻاہروں دنیا بندے کھڑن تے کوئی تھوڑی جیہی سائیڈ تے تھیو، ہک پالٹی کھا کے بعد وچ کھوائے۔ کوئی ترتیب بݨیسو تے کھانا تیار ہے، نہ تے سارا پچھے ٻیٹھا رہسو، تساں وی اساں وی۔ ایہو محبتاں ونڈیسو، ساݙے نال تعاون کریسو، اساں پہلے وی تہاکوں اعلان کیتا، تہاݙی مہربانی ہوسی، تعاون کرو ساݙے نال۔ کھاݨا سب شے تیار، ٹینشن نہیں گھنݨی۔ تھوڑی ترتیب بݨاؤ کوئی، انشاءاللہ تعالیٰ پچھے تہاکوں کھاݨا کھویندے پئے۔ میݙے سوہݨے سڄݨے بھراوو، آرٹسٹ پرفارمنس تاں کریندے، ہک دھن ملے، ہک داد ملے۔ تساں ݙونہیں کنوں فارغ ہو۔ کتنے میݙے بھرا آئے، ماشاءاللہ، کتنے پیار نال تہاکوں، کئی کلیپنگ نہیں چا کیتی۔ لیکن ہݨ میکوں ݙسو، کیڑھے پولیٹیشن دی آواز سݨݨ چاہندو؟ کیندی آواز سݨݨ چاہندو؟ سرائیکی دھرتی نے بڑے بڑے ٹیلنٹ پئن، ماشاءاللہ۔ ݙسو کیندی آواز سݨاواں؟ جیندے ناں کوں جیندی سݨاواں۔ عمران خان، عمران۔ اوئے عمران خان، عمران خان۔ ایݙے کو ہوٹنگ نہیں، کوئی دوست انہاں کوں پسند کرݨ والا ٻیٹھے، کوئی خان کوں پسند کرݨ والا ٻیٹھے، کوئی نواز شریف، اے کہیں دی ہوٹنگ نہیں، اے انہاں دی ہک محنت ہے، فنکاری ہے۔ تو آرٹسٹ صرف پرفارمنس کریندے، کہیں پارٹی نال تعلق نہیں ہوندا، ٹھیک ہے؟ سݨو، بلاول بھٹو۔ ہوٹنگ نہیں کہیں۔ اوئے کل عمران۔ انکل عمران، یہ کیسی آپ کی تبدیلی ہے، یہ کیسی آپ کی تبدیلی ہے۔ ٹماٹر 200 روپے درجن، یہ کیسی آپ کی تبدیلی ہے۔ آنڈے 200 روپے کلو۔ اچھا چپ کرو، تاڑیاں زور دا مرائے، چوہدری شجاعت دی سݨسوں، سمجھ نکل آئے۔ ہاں سئیں، میݙی ڳالھ سݨو، اے انہیں لوکیں کوں طاہر قادری دی آواز دے وچ اݙے بھڄواواں؟ نہ، نہ، او بعد دا مسئلہ ہے، تساں پہلے سݨاؤ۔ خان دی چلو۔ خان دی سݨاؤ۔ میرے پاکستانیو، اللہ نے قوم کو جیو، جیو۔ بڑا غیرت مند بنایا ہے۔ میں آپ کی خاطر جو مشکلات سہ رہا ہوں، میرے پاکستانیو، یہ تو جیل میں ہوں، آپ کے لیے میری جان بھی قربان ہے۔ چوہدری شجاعت۔ انہیں کوں سمجھ کے نہ لڳسے۔ قاضی تساں سݨاؤ، اے سا تکڑے ہو سا، سر۔ یوسف رضا گیلانی، یوسف رضا گیلانی پر۔ بھائی جان دی فرمائش ہے کہ عمران خان دا نعرہ مرواؤ۔ نہ، نہ، نعرہ نہیں مرواؤ۔ نہیں، نہیں، نعرہ نہیں مریندے پئے، میں اوندی ہک او کریندا پیاں، لیکن تساں جیڑھے نا۔ پاکستانیو، قومیں تب ترقی کرتی ہیں۔ میں آپ کو ایک واقعہ سناتا ہوں۔ جنگل میں جتنے، کلیپنگ کرنی ہے، کلیپنگ، کلیپنگ نہ کیتی میں ویساں پیا، ٹھیک ہے؟ یوسف رضا گیلانی ہے، ڈھیر سارا سݨاؤ۔ یار تساں مہربانی کر تے اݙے ول ونڄو، کھاݨا کھاؤ۔ سردار پروگرام نہیں ہوتا، سویرے تک شروع کینا تھیسے پروگرام۔ اچھا، اے ولا ایہو آخری ڳالھ سݨ تے میں پچھے میں ویساں پیا۔ سارے دوست سݨو تے ولا ونڄن، دوست نال نہ ویسن۔ طاہر القادری صاحب فرمیندے، تمام کارکنان سے میں یہ کہتا ہوں، جو ادھر نہ گیا اس کا نظام بربریت کے خلاف ہے۔ بس ٹھیک ہے، خدا دی قسم، اگر اتھاں کوئی چھوکری کھڑی ہووے نا، تے انہیں کوں آکھیا، "پلیز آپ یہاں سے چلے جائیں نا۔" ہݨ ونڄے نہ پئے۔ ہݨ ونڄے نہ پئے۔ یار خدا دے بندے، ونڄو اݙے، کھاݨا پروگرام شروع تھیوے۔ نہیں، آپ آکھو نا، مطلب، ادھر ہی چلے جاؤ۔ دیکھیں، میری بات سنیں، ایسی باتیں نہیں کرنے میرے ساتھ، یہ ٹھرکی ہو جاتا ہے پھر۔ ڳالھ صحیح پیا کریندا۔ بھائی جان۔ اے چھوہر شوہر والے کائنی، کوئی سوہݨا چھوہر آوے، ہݨے سارے اٹھ ڳئے۔ میں ٹھیک آ ڳیا؟ یار، کلیپنگ کرو، دل خوش تھی ونڄے۔ ہک کلیپنگ اوندے واسطے کرو۔ سردار محبوب خان دے ناں دی تاڑی سݨو، پر تاڑی ہووے۔ ہاں، بس ہݨ ڳالھ چھوڑو سئیں، بھلا بندے کھڑدے پئے۔ کمال مہربانی۔ ٹھیک ہے سئیں، بند کرو۔ انشاءاللہ تہاکوں تھوڑی دیر دے بعد ولا تکلیف ݙیسوں۔ انشاءاللہ رکدا بیٹھا شروع۔ تاڑیاں ہوون تاکہ جیڑھا وی اتھاں فنکار آوے، اوندی حوصلہ افزائی کریسو، تے تساں جیڑھا ہے نا، او ہی خوش۔ سئیں بس کر ݙیو، خدا دے بندے۔